نہیں، بندے نوں سمجھ نہیں آئی۔ کوئی سمجھ آئے تے ٻولے بندہ۔ علی تے فتوے ݙیندا پھردا۔ چاچا جی ٻولو، اللہ تہاݙا موبائل مہنگا کر ݙیوے۔ موبائل مہنگا ہو جائے تہاݙا۔ بے شمار۔ یا علی، جیو، سلام ہے، تہاݙی نسل آباد رہے۔ اپݨے آپ نوں بندہ عالم کہندا ہووے، کائنات دے علم کر لے حاصل، امام دی معرفت نہیں رکھے گا تے کتے دی موت مرے گا۔ میں اپݨے ولوں نہیں کہہ رہیا جی، بادشاہ دا فرمان ہے، مطلب میرے تے فتوے لاندے پھرن بندے۔ لوگ ڈھیر سارے، بلکہ پورے ملک چ میرا ناں لکھو، کسی جگہ پچھو کہ کامران، او کہن گے جی غالی ہے۔ حالانکہ معصوم فرماندے نے، ہماری ذات پہ غلو ہو ہی نہیں سکتا۔ اچھا، تسی اگر چپ بیٹھے ہو، میں تہانوں پچھاں، بھائی جان، اللہ دی کیا شان ہے؟ کی ݙس ݙیو گے تسی مینوں؟ ٻولو۔ ایہی کہو گے نا، کائنات بݨائی، نبی بݨائے۔ اے تے کم ہی نہیں اللہ دا نہیں۔ چھٹے بادشاہ کولوں پچھیا، سرکار، آپ میں اور ہم میں کیا فرق ہے؟ سرکار فرمایا، اے تھوڑا فرق ہے، اوہنے ساݙے ورگیاں نوں بݨایا، اسی تہاݙے ورگیاں نوں بݨایا۔ او جیہدے ہتھوں بݨے ہوئیے، اوہنوں سوچی دا نہیں۔ امام زمانہ تہاݙی عزت چ اضافہ کرے۔ دنیا نے بڑی نعتاں پڑھیاں اس سال ربیع الاول چ۔ ربیع الاول، سرکار دو عالم، وجہ تخلیق کائنات، محبوب توحید، جیہدی زلیخا عاشق ہووے اس نوں یوسف آہدن، جیہدا اللہ عاشق ہووے اس نوں محمد آہدن۔ بندے نوں سرکار ابو طالب دی شان سمجھ نہیں آئی۔ جو نوجوان بیٹھے ہیں، آپ کو بات کروں گا۔ بیٹا، اس کو سائلنٹ کرو۔ ممبر تے ٻہہ کے فون نوں سائلنٹ رکھیا کرو۔ توجہ جی، سرکار ابو طالب بادشاہ کون ہے؟ زندگی قربان کر دیاں میں اس بادشاہ دے ناں توں، اوہدی عظمت توں، اوہدی عزت توں۔ میں اس بادشاہ دی شان نہیں جان پا رہیا۔ لوگاں نوں سمجھ نہیں آئی، بندیاں نے کلمہ نہیں پڑھیا۔ میں کہو بھائی، کلمہ پالن والا کلمہ کیویں پڑھے؟ اک جملہ تہانوں سݨا رہیا، ڳل کر کے ڳل بھلا تی، کی کہنا چاہ رہیا سی میں، مینوں پتہ ہے، میں دیکھ لئی سامݨے۔ اک بندہ ہی ٻول دے، مہربانی ہوندی۔ 40 سال بعد رسالت مآب نے ݙسیا دین دا، اور او نبی وحی توں بغیر نہیں ٻولدا۔ اچھا، 40 سال تک اللہ کوئی وحی نہیں بھیجی؟ جیہڑے ٻولے نیں تہاݙے واسطے ڳل کراں گا، جیہڑا بندہ ہجے وی نہیں ٻولیا، جیہڑا منہ دھو کے وی نہیں آیا، اوہنے مینوں کی داد دینی ہے؟ جس ہستی کی موجودگی میں اللہ اپنے نبی پر 40 سال وحی بھیجنے کی ضرورت محسوس نہ کرے، اس ہستی کو ابو طالب کہتے ہیں۔ اللہ اکبر۔ پتہ نہیں کس معیار تے جا کے بندے نوں اس بادشاہ دی شان سمجھ آوے۔ کون ہے سرکار ابو طالب؟ کیا عظمت ہے، بندے نے نعتاں پڑھیاں۔ اللہ نے ناں رکھیا ہے احمد۔ چلو آؤ، جنہاں دے چہرے اترے نے، تھوڑے ہور اتار دیاں۔ اللہ نے ناں رکھیا احمد۔ کائنات چاہے بندہ اے سی، لا الہ الا اللہ، احمد رسول اللہ۔ سرکار ابو طالب نے ہتھاں تے چایا، انہاں آکھیا، اے تے محمد ہے۔ اللہ نوں ناں ایڈا سوہݨا لڳا سا، نہیں، ہݨ آئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیہدا ناں رکھیا اللہ نوں پسند آوے، جیہدا پالنا اللہ کہوے اسی پالیا۔ بندے اس بادشاہ دی شان کیا بیان کرن گے؟ جو اے مینوں کہہ رہے سی بار بار، او رباعی تہانوں سݨا دیاں۔ اس ذکر کے اندازِ طہارت کی قسم، اے وی راضی ہو جان، نال ہوندے نے، اے وی خوش ہو جان گے۔ اس ذکر کے اندازِ طہارت کی قسم ہے، یہ قلبِ محمد پہ تو قرآن بنا ہے۔ یہ دیکھ کے کفار سے احمد کو بچانا، کئی بار تو یزدان بھی عمران بنا ہے۔ مہربانی جی۔ چلو، اڄ تہاݙے اتنی پیاری محبت دیکھ کے، اڄ میرے بادشاہ دی شہادت دا دن وی ہے، میں تہانوں سرکار ابو طالب دا خطبہ سݨاواں گا، لیکن اس توں پہلے میں نعت سݨاواں گا، تاکہ دنیا نوں پتہ چلے نعت وی میں ہی پڑھدا۔ اگر میں علی والا غالی ہاں نا، تو میں محمد بادشاہ دا وی غالی ہاں، کیونکہ میں کل ایمان دے ایمان دا تذکرہ کرن لڳا۔ کون ہے سرکار رحمت للعالمین؟ لاکر صاحب، تسی نعت پڑھدے ہوگے۔ بندے نعت پڑھدے نے، میں جتنے شیعہ سنی اگر توجہ ہے، باہر ہی بات جا رہی ہے، یقیناً ہر بندے نوں سمجھ آ رہی ہوئے گی۔ جیہڑا ایتھوں روٹی کھاندا ہے، اونوں پتہ ہے، ایتھوں کوئی وی نہیں کھاندا۔ بھائی جان جیہڑے نہیں بول رہے، کدی نہیں کن چوں روٹی کھادی کسے نے؟ سر جی، اے بھائی جان جاڳ رہے نے کہ ستے نے اکھاں کھول کے؟ جاڳ رہے نے۔ تھوڑا بولو تسی تھوڑا۔ نہیں بابا جی نہیں، پچھے، تہاݙے بالکل پچھے بھائی بیٹھے نے، تہانوں کہہ رہے ہاں، شکر ہے۔ او ہسے ہو، مینوں پتہ نہیں جاڳدے، بندہ جیوندا ہویا انج ہلدا ہے، مویا وچارا کچھ نہیں کردا جی۔ دیو۔ علی والا بولے، حیدری۔ کہتے تھے میثم زبان کٹنے کے بعد۔ آج میں بھی علی پڑھنے کے قابل ہو گیا۔ بندے سمجھدے ہون گے، دیکھو جیہڑے صحیح بول نہیں سکدے، ناں علی دا صحیح لیندے نے۔ جو علی نوں مندا ہووے، او ٹھیک ہوندا او بھائی۔ نعت سݨاواں، بندے نعت پڑھنے، نعت ہے رسول دی شان بیان کرنا۔ اچھا، جیہڑے کاپیاں لکھ رہے ہو، میں دیکھنا جی۔ اللہ دی شان بیان کرنی ہووے تے حمد ہوندی۔ بات سمجھ رہے ہیں آپ؟ جے اللہ دی شان بیان کرنی، خدا نہیں کہہ رہیا، اللہ کہہ رہیا۔ خدا نہ اللہ دے ذاتی ناماں چوں لفظ ہے، نہ صفاتی ناماں چوں۔ فارسی زبان دا لفظ ہے۔ اپݨے توں معتبر بہتر بندے نوں خدا کہہ سکدے۔ خدائے سخن بہتر لکھدا ہووے جیہڑا۔ ناخدا جیہڑا دریا توں ہک پار توں دوسرے پار تہانوں پہنچا دے۔ اچھا، ادھے بندے دے چاچا جی گھر خدا لڳے ہوندے نے، بیویاں دے اُتے مزاجی خدا۔ توجہ ہے، ڳل سمجھ آ ڳئی جی؟ خدا اپݨے توں معتبر نوں کہیا جاندا ہے۔ اللہ دی شان بیان کرنی ہووے تے حمد پڑھی جاندی، رحمت للعالمین دی شان بیان کرنی ہووے تے نعت پڑھی جاندی ہے، امیر المومنین دی شان بیان کرنی ہووے تے قصیدہ پڑھیا جاندا ہے۔ قصیدہ بندے واسطے نہیں پڑھ سکدے، نعت نوں نبی واسطے نہیں پڑھ سکدے، اور حمد وجود والے واسطے نہیں پڑھ سکدے۔ بھائی جان پتہ نہیں کس بندے نوں سمجھ آئی ہے، جے غور ہے تو پھر بولن گے نا جی۔ وجود والے واسطے حمد نہیں پڑھ سکدے۔ تقابل کردے نے بندے سرکار دو عالم دا کہ نبی ساݙے ورگے، معاذ اللہ، معاذ اللہ، ثم معاذ اللہ۔ میرے نانا جان عاشق حسین بی اے صاحب فرماندے سن، بے موسمی بارش ہووے نا تے پاݨی اکٹھا ہو جاندا۔ ساݙے لاہور چ اونوں کہندے نے چھپڑ۔ تہاݙے کی کہندے نے؟ ڈیڈر۔ ٹھیک ہے جی۔ اوہدے نال ہک مسجد ہے۔ چھپڑ پاݨی گندا اکٹھا، جہاں پاݨی گندا اکٹھا ہو، چھپڑ ہی کہندے اونوں۔ ٹھیک ہے، تسی وی چھپڑ کہندے ہو۔ اوتھے بیٹھا ہک ڈڈو، مینڈک، تسی کہندے جی ڈیڈن۔ اوہدی بیوی ہو ڳئی ڈیڈنی، تے اوہدی دھی نوں کی آکھو گے پھر؟ ڈیڈنی۔ انج ہی کہو گے پھر۔ او بیٹھی، اوہنے کہیا، اماں، روز چھپڑ والی مسیت چوں مولوی اٹھدا ہے تے کہندا ہے، مر جاؤ گے، جنت میں جاؤ گے تو حوریں ملیں گی۔ اماں، اے حور کس نوں آہندن؟ او آہدی، چپ کر، لوکاں دا میرے تے شک ہئی۔ میں نا کجا چھپڑ دی ڈیڈن، کجا جنت دی حور، کجا اے بد شکل ملا، کجا محمد دا نور۔ اس بادشاہ دی شان کیویں بیان کریے؟ کیڑا زبان توحید رکھدا ہووے جیڑھا اوہدی شان بیان کرے؟ مہربانی۔ پہلی لفظ اتھوں ہی نکلیا، تہاݙی وجہ توں نکلیا جی۔ کون رکھے زبان توحید منہ چ تے پھر رسول دی شان بیان کرے؟ بندے نے اپݨے ذہن دے مطابق جتنا عقیدہ ہووے، انہاں اتنی اپݨے بݨا کے انہاں کہا جی یہ نعت ہے، حالانکہ نعت رسول دی شان ہے۔ توجہ پلیز میری طرف دیکھیے گا اور غور کیجیے گا اس بات کو۔ کمپیریزن کیجیے گا، موازنہ کیجیے گا، یہ نعت پڑھیں، یہ نعت ہے بھی کہ نہیں۔ سنی زیادہ توجہ کرنا جی۔ ہک بندہ نعت کہہ کے پڑھے، کی کی نہ کیتا یار نے ہک یار واسطے، رب محفلاں سجائیاں نے۔ واہ، خاموش بندے واسطے، سرکار واسطے۔ ایہدے چ رسول دی شان نظر آئی کتے؟ مہربانی، شکریہ۔ جیڑھے ٻولے ہو تہاݙی مہربانی، جیڑھے چپ ہو تہاݙا دو واری شکریہ۔ ہک ہور بندہ نعت کہہ کے پڑھ رہیا، غور کرنا جی، او نعت کہہ کے کیا پڑھ رہیا؟ تیری ٻکری نوں پاواں گی میں چارہ، پلیز حلیمہ مینوں نال رکھ لے۔ ایہدے چ نوکری the application تاں نظر آندی ہے، رسول دی شان نظر نہیں آندی۔ بار بار کہہ رہے ہیں، رسول دی شان پڑھنی تے او نعت اوہی ہوئے گی، دوجی نہیں۔ حلیمہ چھوڑ کے جیڑھا مرضی صحابی وی کوئی آ جائے، نعت نہیں ہوئے گی او۔ ایک ہور بندہ جس طرز چ نعت پڑھے، میں اسے طرز چ جواب دے رہا، کہہ رہے، آقا میریاں اکھیاں مدینے وچ رہ ڳئیاں۔ میں کہا، واہ بھلکڑا، سارے لین جاندے نے، توں چھڈ کے آ ڳیا۔ چاچا، کوئی ڳل سمجھ آئی ہے؟ سندھی جی کی ڳالھ سمجھی تو چاچا؟ ہݨ آکھیا بسم اللہ۔ آؤ نعت میں سݨاواں۔ اے والد سیدہ، یا مصطفیٰ مرحبا۔ اے والد سیدہ، یا مصطفیٰ مرحبا۔ مینوں پتہ لڳے میں شان پڑھ رہا تے ٻولنا۔ اے والد سیدہ، یا مصطفیٰ مرحبا۔ تیری آیتوں پہ شاہی، تیرا مرتضیٰ سپاہی، تیرے کہنے سے ہے کبریا۔ یا مصطفیٰ مرحبا۔ سائیں مہربانی، زندہ باد، انتہائی شکریہ۔ مالک تہاݙے رزق وچ اضافہ کرے۔ آخری میں توجہ جی، سرکار جیڑھے ٻولے ہو، تہاݙے کولوں خیرات لواں۔ بھائی موبائل اندر کر لیں، ہم ایک بچے کو کہہ چکے ہیں، آپ بھی مہربانی، شکریہ۔ تکلیف کی معذرت، شعر سنیے گا جی۔ کوئی تو ہے گا جی دسے گا رسول دی شان پڑھنی کیویں؟ ڈھیر تسی وی نعتاں پڑھو گے، سانوں پتہ تاں لڳے اسی پڑھنی کیویں۔ میں بادشاہ دی بارگاہ سجدہ کیتا، جو مینوں ملیا، اڄ تہانوں تے بھراواں نوں پہنچاواں۔ بیت اللہ صلوات پڑھ کے تیری قبا چومتا ہے، دست مبارک تمہارے مشکل کشا چومتا ہے۔ بیت اللہ صلوات پڑھ کے تیری قبا چومتا ہے، دست مبارک تمہارے مشکل کشا چومتا ہے۔ واللیل زلفیں تمہاری خود لا الہ چومتا ہے۔ نعلین تیری کے تلے عرش اولیٰ چومتا ہے۔ تیری صفت ہے کریم، تیری آل رحیم، تیرے چہرے کا عاشق خدا۔ یا مصطفیٰ مرحبا۔ انتہائی شکریہ سائیں، مہربانی۔ یا علی، یا علی، یا علی کہݨ والے سلامت رہن جی۔ مالک یا علی کہݨ والے دی عزت چ اضافہ کرے، یا علی پڑھݨ والے دی عزت چ اضافہ کرے۔ جیڑھے علی دے ناں سݨ کے خوش ہو رہے نے، انہاں واسطے شعر پڑھاں۔ حضور لفظ سݨیے گا بھائی جان، تہاݙے اس علاقے چ اتنی پڑھی لکھی شخصیتاں دے سامݨے، ایسے عقیدے والے خوبصورت لوکاں دے سامݨے، میں جھولی چا کے دعا منگ رہا، اس بادشاہ دی نعلین دا صدقہ، پروردگار تہانوں اتنا رزق، اتنی عزت دے جتنا سمندراں چ پاݨی ہے۔ کدی کسے کمینے دا محتاج نہ کرے۔ اس شعر تے او بندہ ٻولے جس کربلا جاݨا ہے۔ صدیوں سے کن کی رگوں میں، اللہ کن کہندا ہے، لفظ تے غور کرنا جی۔ صدیوں سے کن کی رگوں میں تیرا اثر ڈھل رہا ہے، تیرے پسینے سے بن کے یوسف یہاں جل رہا ہے۔ صدیوں سے کن کی رگوں میں تیرا اثر ڈھل رہا ہے، تیرے پسینے سے بن کے یوسف یہاں جل رہا ہے۔ تیرے لہو سے تبھی تو اب تک کدو جل رہا ہے۔ بے سایہ عمران کے گھر تیرا بدن پل رہا ہے۔ تو ہے وارث کوثین، کیونکہ حسن حسین سے شجرہ تمہارا چلا۔ یا مصطفیٰ مرحبا۔ مالک تہانوں سلامت رکھے جی، انتہائی شکریہ، زندہ باد۔ کیا بات ہے تہاݙی، تہاݙی وجہ توں طبیعت خوش ہوئی جے، ساری تھکاوٹ اتر ڳئی۔ لیکن میں حقیقی تھکاوٹ لاہݨا، شعر ہک ہور تہانوں سݨا رہیا۔ ضعف میں جب ذات تیری نوری صدا دے رہی ہے، تیری ہی بیٹی کی چادر تجھ کو شفا دے رہی ہے۔ ضعف میں جب ذات تیری نوری صدا دے رہی ہے، تیری ہی بیٹی کی چادر تجھ کو شفا دے رہی ہے۔ تیری زبان الٰہی خنب ملا دے رہی ہے، باطن میں ہے کفر جس کے، اس کو سزا دے رہی ہے۔ تو ایمان کا یقین، تو نے کبریا کا دین بھی علی سے ہی پورا کیا۔ یا مصطفیٰ مرحبا۔ چاچا جی، مہربانی۔ سر جی، میں شعر تہاݙے واسطے پڑھاں۔ جے ہر شے بھل کے تسی داد نہ دیو تے میں لاہور والے کعبے سجدہ کیوں کر کے آیا؟ ماتمیاں دی دعا، نظر آئے تے ٻولݨا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ ساݙا پہلا وی محمد، درمیان والا وی محمد، آخری محمد، اسی سارے دے سارے محمد۔ اے میں نہیں آکھیا، سرکار دی حدیث ہے۔ آخری بندے توجہ کرنی ہے۔ میں ہتھ جوڑ کے پچھاں گا، جیڑھے داد نہیں دے رہے، اے ہتھ جوڑ کے مینوں دسݨا، سرکار نے کوئی کوانٹٹی دسی کہ کتنے محمد نے؟ سارے کتنے؟ کوئی نہیں جاندا۔ میں بادشاہ دی بارگاہ چ سجدہ ریت ہویا، میں کہیا، یا رسول اللہ، اے نور توحید، میرے بادشاہ، تہاݙی نعلین دے صدقے اللہ کائنات بݨائی ہے۔ اس حدیث دا تھوڑی جئی معرفت مینوں عطا کرو، جیڑھی بادشاہ نے دتی ہے، تہاݙے تک پہنچا رہے ہاں۔ ہر دور میں ہم کو تو ہی شاہ زمن لگ رہا ہے، کعبے میں آ کر علی بھی تیرا بدن لگ رہا ہے۔ ہر دور میں ہم کو تو ہی شاہ زمن لگ رہا ہے، کعبے میں آ کر علی بھی تیرا بدن لگ رہا ہے۔ رمضان کی 15 کو بھی تو ہی حسن لگ رہا ہے، شبیر کا کربلا بھی تیرا وطن لگ رہا ہے۔ بس بات ہے یہ کافی، رب دے گا اسے معافی جسے بخشے تیری فاطمہ۔ یا مصطفیٰ مرحبا۔ مالک اس دا اضافہ۔ چاچا جی، ڳل اچھی لڳی جی، مہربانی۔ جناب خدیجہ پڑھاں گے۔ مولا پاک تہاݙی نوکری چ تہانوں عزت دے، بلکہ تہاݙی تنخواہ ڈبل کر دے۔ دعا منگاں، چلو تہاݙے کول وی کوئی دعا ملے، میں دعا کراں گا اللہ میاں تہاݙی تنخواہ ڈبل کرے، کیونکہ تسی مومنین دی حفاظت کردے ہو، مولا تہاݙی حفاظت کرے۔ بسم اللہ کراں۔ میں ول پڑھاں، اگر تہاݙی اجازت ہووے۔ اگر تہاݙی اجازت ہووے، میرا دل چاہ رہا ہے میں اس ہستی دی زبان چوں سرکار دی نعت پڑھاں، جیندے خرچے تے اسلام پلیا ہے۔ اوئے ہوئے۔ قبلہ، ڳل سݨو جی۔ ہر ابتدا کو آخرش انجام دے دیا، ایک مستند خدائی کا پیغام دے دیا۔ جب طے ہوا رشتہ خدیجہ کا رسول سے، خالق نے منہ دکھائی میں اسلام دے دیا۔ دل ٻولے تے داد ملے۔ واحد جناب خدیجہ پاک صلوات اللہ علیہا نے، جنہاں دے گھر رسول بارات لے کے آئے نے۔ ہݨ باقی بندے ݙیکھاں کتنی توجہ نال اس ڳل تے دعا ݙیندے نے۔ صرف ہک واحد جناب خدیجہ پاک صلوات اللہ علیہا، جنہاں دے گھر رسول اللہ بارات لے کے آئے، باقی سب نذر نیاز ہے۔ تہاݙی خاموشی توں وی قربان جاواں۔ چلو سیداں نوں تے سمجھ آݨی چاہیدی ہے، باقی سب نذر نیاز۔ او بی بی پاک پڑھ رہے نے اپݨی زبان چوں نعت اپݨے شوہر دی، یعنی کہ زوجہ محبوب توحید۔ کیا بات ہے۔ جس کی نعلین کا عرش پہ نور ہے، پیشوا مل گیا ہے مجھے، نبی، نبی، نبی مصطفیٰ مل گیا ہے مجھے، مصطفیٰ مل گیا ہے مجھے۔ مال کیوں نہ خدیجہ لٹایا کرے، بادشاہ مل گیا ہے مجھے، نبی، نبی، نبی مصطفیٰ مل گیا ہے مجھے۔ حالانکہ اس ڳل تے تہانوں زیادہ خیرات دینی چاہیدی سی، بادشاہ او کہہ رہی ہے جس دے دسترخوان تے فقیر وی کھا کے بادشاہ بݨ ڳئے۔ مالک تہانوں سلامت رکھے۔ بابا جی، کسے بتول بی بی نے پچھیا، بی بی، تسی اس گھر چ آئے، تہانوں کی ملیا کیا ہے؟ سرکار، میں شعر پڑھݨ لڳا، تہاݙے اس علاقے چ جیڑھا بندہ نہیں ٻولیا، تہانوں نال ملا کے رل کے اوہدی زیارت وی کراں گے۔ اور اوہدے واسطے سپیشل کہاں گے، بھائی، جس دن توں اس دار فانی توں منتقل ہو ڳیا، اسی تیرا دربار بݨاواں گے۔ باہر لکھاں گے، چپ سائیں سرکار۔ شعر اس بندے واسطے پڑھنا جیڑھا ضمیر نال جاڳ رہیا ہے۔ سارا جناب، بسم اللہ جی، میں تہاݙے واسطے رک ڳیا۔ انتہائی خوبصورت شعر، جناب خدیجہ پاک فرما رہے نے، پھر مقدر میرا لا الہ ہو گیا، میرا یاسین سے جب نکاح ہو گیا۔ مالک تہانوں سلامت رکھے جی، انتہائی شکریہ، زندہ باد۔ جیڑھے لفظ سݨ کے ٻول سڳدے نے، ڳل انہاں واسطے پوری کریے بابا جی، مہربانی۔ پھر مقدر میرا لا الہ ہو گیا، میرا یاسین سے جب نکاح ہو گیا، جس کی تسبیح نمازوں کی پہچان ہے، فاطمہ میرے آنگن میں قرآن ہے۔ میں حجاب الٰہی کی ماہ ہو گئی، یہ صلہ مل گیا ہے مجھے، نبی، نبی، نبی مصطفیٰ مل گیا ہے مجھے۔ مالک تہانوں سلامت رکھے، زندہ باد۔ شاباش کامران، مہربانی سائیں۔ شاباش کامران، میں اس واسطے اپݨے آپ نوں داد دے رہیا، جیڑھا نہیں ٻولیا، میں تے حوصلہ خراب نہ کراں۔ اوہنوں نہیں سمجھ آئی ہوئے گی، میں اپݨی صحت خراب نہ کراں۔ شاباش کامران، کوئی ڳل نہیں، تینوں بڑی بڑی وݙی داد ملی اس ڳل تے۔ بندے سندھ والے چپ وی رہ جان تے مالک انہاں دی معرفت چ اضافہ کرے۔ جناب خدیجہ پاک فرما رہے نے، پوچھ کر شمس جس کو نکلتا ہے اب، وہ علی میرے ہاتھوں میں پلتا ہے اب۔ مہربانی سر، سر شکریہ، مہربانی۔ آپ کو شعر سنا رہا ہوں، آپ داد دیں، موبائل جیب میں رکھیں۔ اللہ میاں آپ کا فون آئی فون 14 میکس پرو کر دے۔ ایݙا مہنگا موبائل، تسی گھروں ہی نہ نکلو کہ چکیا نہ جاوے۔ شعر تہاݙے واسطے پڑھیے۔ پوچھ کر شمس جس کو نکلتا ہے اب، وہ علی میرے ہاتھوں میں پلتا ہے اب۔ مرتبہ میرا خیر النساء ہو گیا، میرا داماد شیر خدا ہو گیا۔ تہاݙی کیا بات۔ سلام ہے تہانوں، امام زمانہ تہانوں سلامت رکھے۔ تسی نہ ٻیٹھے ہوندے شاید میں او ڳل نہ پڑھدا، لیکن تہاݙے واسطے پڑھ رہیا۔ وچ کئی چہرے ایسے ٻیٹھے نے، چلو، جنہاں دا چہرہ میں دیکھ رہیا کہ مالک دے ذکر چ روشن اتنا ہے کہ انہاں نوں ویکھ کے چپ بندے نوں ویکھ ہی نہیں رہیا میں۔ کئی ہجے وی انج ویکھی جا رہے نے، جیویں کوئی شے گم ڳئی، تے جنہاں دے چہرے تے رونق ہے، بس انہاں نوں ویکھ کے۔ خطبہ سرکار ابو طالب بادشاہ دا۔ دل چاہ رہے تہانوں سݨا دیاں۔ اگر اے بھرا نہ ٻیٹھے ہوندے، پنج ست ایسے ہن، تے میں شاید نہ پڑھدا۔ چلو، انہاں دے صدقے چپ بندے نوں پہنچا دئیے۔ اے پراݨی ڳل ہو ڳئی جے کہ کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا۔ سݨی تسی ڳل؟ اڄ کلمہ نہیں پڑھیا، ساݙے ذاکر پڑھدے جی، کلمہ نہیں پڑھیا، نکاح تاں پڑھیا نا۔ او اے ڳلاں پراݨیاں نے۔ آؤ، تھوڑا جیہا اپݨے آپ نوں جگاݨا ذرا۔ اڄ جس بندے نہیں کتاب پڑھی تے میرا قصور تے نہیں نا۔ سارے شیعہ ٻیٹھے نے، میں پچھاں جی نہج البلاغہ ساریاں دے گھر چ ہے؟ کئی کہݨ گے ہاں، کئی کہݨ گے نہیں۔ میں کہاں جی پڑھی ہے؟ کہیں گے نہیں۔ تے جو پڑھی نہیں تے میرے تے ایلیگیشن تے نہیں نا۔ لو، مولا دے گھور مداح خوان وی آ ڳئے۔ اچھا، کیسی ڳل ہے، ذاکر دوروں پچھاݨیا جاندا ہے۔ 100 بندے چ جاندا، پتہ لڳدا او ذاکر آ رہیا۔ آؤ بسم اللہ۔ لو جی، دو مولا دے بڑے پیارے مداح خوان تشریف فرما۔ انہاں دی عزت بخت واسطے میں خطبہ سرکار ابو طالب سݨا رہیا ساں۔ اڄ توں پہلے اگر کسے کولوں وی سݨیا ہووے، تہانوں قسم ہے، اٹھ کے 10 دن پڑھن لڳے کہ بھئی، اے کامران ایویں کہندے سی، تسی پہلے وی سݨیا۔ نہ سݨیا ہووے تے اتنی خیرات تسی وی دینا، انہاں کولوں ملے کہ جتنا تسی عقیدے دی بلند اور معرفت چاہندے ہو۔ دعوت ذوالعشیرہ۔ اچھا، جنہاں نوں نہیں پتا، انہاں تک پہنچا دیاں۔ سرکار ابو طالب بادشاہ دا صحن، ویڑھا اتنا وݙا سی، اتنا بڑا سی صحن کہ پورا عرب ٻیٹھ کے روٹی کھا لیندا سی۔ یار، بندے نوں سمجھ نہیں، پورا عرب کہہ رہے ہیں، سارا عرب ٻیٹھ کے روٹی کھا لیندا۔ چیک کرو۔ بادشاہ آئے، آ کے، چاچا، اے کافر میری ڳل نہیں سݨدے۔ سرکار فرمایا، پریشان کیوں ہوتے ہیں آپ؟ آج سنیں گے۔ سرکار نے دعوت کیتی، سارے آئے، سارے کھاݨ لڳ ڳئے۔ بادشاہ ممبر تے چلے ڳئے، سرکار عمران تلوار نیام چوں ٻاہر کڈھ کے دروازے تے کھڑے ہو ڳئے۔ او جنہیں سب توں پہلے پورا اٹھ کھا لیا نا، پورا اونٹ کھا لیا جس نے، او جنہاں اٹھ تے ݙاچی دی فرق نہیں پتا سی، پورا اٹھ کھا لیا تے مڑ کے پورا نہیں ویکھ سکدا سی، تے سارا اٹھ دا وزن چک کے پچھے ویکھیا، سرکار ابو طالب نے تلوار کڈھی وا تے کہندا، چلو سݨ لو کی کہݨا جی انہاں نے۔ ڳل سمجھ آئی بھائی؟ سمجھ آئی آپ کو؟ اچھا، میں دیکھوں تو داد نہ دیں، بات سمجھ کے داد دیں، ٹھیک ہے؟ تصویر نہ وی نظر آندی ہووے، آواز تے آن ڈئی ہے نا، ٹھیک ہے، شکریہ۔ پھر بولنا، زبان نال بولنا عزت ہوندی ہے، اس زبان سے، اس ذکر میں بولنے سے عزت ہوتی ہے۔ جیڑھے بندے گھٹ ٻولدے نا، میں ایک فرمان ایک بزرگ دا سݨا دیاں، زیادہ ٻولدی عورت تے گھٹ ٻولدا بندہ، دوویں خطرناک ہوندے نے۔ تے جیڑھیاں زباناں ذکر چ نہیں ٻولدیاں، او گھر لڑائی کردیاں رہندیاں نے، گھر والے دعا منگدے نے کتے چلا ہی جاوے۔ تے ٻولیا کرو تے مہربانی۔ سرکار دو عالم بادشاہ نے ڳل کیتی، دعوت ذوالعشیرہ تے انہاں کھاݨا کھوایا، بادشاہ عمران قریب آئے، سرکار قریب آ کے کھڑے ہوئے، سارے کافراں دے پاسے دیکھ کے ڳل کیڑھی کیتی ہے؟ بت ہمارے ہی مخالف ہیں، مٹا دے ان کو، بت ہمارے ہی مخالف ہیں، مٹا دے ان کو۔ ہم ہی توحید میں رہتے ہیں، بتا دے ان کو۔ بھائی جان مہربانی، میں تہاݙی وجہ توں پڑھ رہیا، میں نہیں پتا کیڑھا بندہ خیرات دے گا، جیڑھا ٻول رہیا اوہدے واسطے پڑھ رہیا۔ سرکار عمران بادشاہ رحمت للعالمین دے، اللہ دے محبوب دی پیشانی تے بوسہ دے کے فرماندے نے، میرا پتر، تیرے لہجے کی، تیرے لہجے کی روانی سے وہی پیچھے ہے، تیرے لہجے کی روانی سے وہی پیچھے ہے۔ خوف کس بات کا جب تیرے علی پیچھے ہے، خوف کس بات کا جب تیرے علی پیچھے ہے۔ کفر کی سانس پہ اب نام تیرا غالب ہے، کفر کی سانس پہ اب نام تیرا غالب ہے، کیونکہ اب تیرا ذمہ دار ابو طالب ہے، کیونکہ اب تیرا ذمہ دار ابو طالب ہے۔ میرے آنگن کی شریعت کا پتہ دے ان کو، میرے آنگن کی شریعت کا پتہ دے ان کو، میرے سینے سے خدا میرا دکھا دے ان کو۔ بابا جی، شعر دو ہور نے۔ جب تک زندگی عقیدہ پڑھ سکدا، اس توں علاوہ میں کجھ نہیں پڑھ سکدا۔ کوئی بندے جیڑھے چپ نے، سر چاݨا۔ سرکار عمران کون بادشاہ نے؟ اللہ دا محبوب جیڑھا ٻولدا اللہ واسطے ہے۔ حضور ڳل سݨ لیجیے۔ شاہ صاحب، مینوں نہیں پتا کس بندے نوں سمجھ آوے، لیکن اس ڳل تے تہاݙے کول خصوصی خیال لواں۔ بھائی جان، میں تہاݙے واسطے شروع کیتا سی، تسی جا رہے ہو، تہاݙے واسطے پڑھ رہے سی۔ شعر سݨ جاؤ، پھر چلے جانا بھاویں۔ پھر پتہ نہیں نصیب چ تہاݙی زیارت لکھی نہ ہووے۔ ڳل بڑی پیاری ہے۔ سرکار امیران قریب کھڑے، محمد مصطفیٰ جیڑھا اللہ واسطے ٻول رہیا ہے، او پچھے، چاچا اب پڑھوں؟ چاچا کہاں سے شروع کروں؟ سرکار امیران دیکھ کے فرماندے نے، پڑھ کے بسم اللہ شب قدر کو ہمراز کرو، پڑھ کے بسم اللہ شب قدر کو ہمراز کرو۔ پہلی آیت کا میرے نام سے آغاز کرو۔ اوہو جیو۔ میرے نام سے آغاز کرو۔ خاک کے دل میں شفا ڈالنے والا میں ہوں۔ خاک کے دل میں شفا ڈالنے والا میں ہوں۔ تیرے بھی جسم کو بس پالنے والا میں ہوں۔ تیرے بھی جسم کو بس پالنے والا میں ہوں۔ صحن عمران کی مسجد میں بٹھا دے ان کو۔ صحن عمران کی مسجد میں بٹھا دے ان کو۔ میری اولاد کا اسلام سکھا دے ان کو۔ جیو، آخری تک سلام ہے۔ او جیڑھے چھاں چ ٻیٹھے ہو بھائی، جیڑھی گرمی چ ہتھ ٻنھی ٻیٹھے ہو، انج بندہ روٹی نہیں کھا سکدا۔ میں سارے شعر چ زور لا لا کے پسینے نکل ڳئے، تسی اوں وی نہیں کیتی۔ تہاݙے واسطے شعر پڑھیے، شاید تہاݙا ضمیر جاڳ جائے، تسی داد دے ݙیو۔ ڳل ایݙی وݙی کر رہے ہاں، بندے دے معدے ٹھیک ہووݨ، پھر شعر سݨن، خراب ہووے تو ڈاکٹر سے رجوع کریں، تمام دوائیاں مقصر کی پہنچ سے دور رکھیں۔ سرکار امیران فرما رہے نے، بھائی جان شعر سݨنا جے۔ بابا جی، تہاݙا سارا پنڈال اٹھ کے مینوں کربلا جا کے داد دے، آمین۔ اس ڳل چ وی تہاݙے واسطے دعا منگنے جیڑھے چپ ہو۔ آپ کی تو صحت میرے جیسی ہے، میری جیسی صحت والے زیادہ بولا کرو، اس سے آپ کو فائدہ کیا ہوگا؟ خون کی سرکولیشن بڑھے گی، آپ کو بھوک لگے گی، روٹی کھاؤ گے، صحت چنڳی ہوئے گی۔ ایہدے چ تہاݙا فائدہ۔ سر چاݨا شعر تہاݙے واسطے پڑھے، سرکار امیران فرماندے نے، میں نے آدم کو، چاچا جی ٻہہ جاݨا، چاچا جی اتھے ٻہہ جاݨا، شعر سݨنا جی۔ میں نے آدم کو، دے دو جگہ۔ میں نے آدم کو، میں نے آدم کو بنایا نہیں، بنوایا ہے۔ میں نے آدم کو بنایا نہیں، بنوایا ہے۔ میں نے آدم کو بنایا نہیں، بنوایا ہے۔ بن کے بیٹا میرا وجہ اللہ خود آیا ہے۔ بن کے بیٹا میرا وجہ اللہ خود آیا ہے۔ جیسے احمد ہے علی ساتھ ابو طالب کے۔ جیسے احمد ہے علی ساتھ ابو طالب کے۔ ایسے اللہ کے ہیں دو ہاتھ ابو طالب کے۔ ایسے اللہ کے ہیں دو ہاتھ ابو طالب کے۔ اے محمد میرا تعارف بھی کرا دے ان کو۔ اے محمد میرا تعارف بھی کرا دے ان کو۔ میں جو پڑھتا ہوں وہ کلمہ بھی پڑھا دے ان کو۔ اڄ تو رولا ختم ہے۔ امام الاسلام، مہربانی۔ پاک بی بی تہاݙی عزتاں اضافہ کرے۔ بسم اللہ۔ مالک تہانوں سلامت رکھے۔ مالک تہاݙی معرفت چ اضافہ کرے۔ مالک بادشاہ حسین دی نعلین دے صدقہ، سوائے غم حسین دے کوئی غم نہ دے۔ مولانا مدح خان تشریف فرما نے، پاک بی بی انہاں دی ہر قدم تے حفاظت فرمائے۔ مالک جناب عالیہ دی عزت و عظمت دا صدقہ، انہاں دی نعلین پاک دی عزت و عظمت دا صدقہ، مالک انہاں دے بخت بلند فرمائے۔ بادشاہ حسین دی، آؤ تھوڑا دل ہے انہاں نوں پرسہ دے لئیے، جنہاں نوں سکے ویراں دی لاش تے وی کسے رووݨ نہیں دتا۔ زیادہ لمبا نہیں، دو مدح خوان آ ڳئے نے، زیادہ پڑھ ڳئے تے معاف کر دینا۔ تبرکاً مصائب، تاکہ مجلس مکمل ہو جائے۔ مصائب چ میں خود نہ رواں، میں مصائب نہیں پڑھدا۔ اگر مجمع چ کوئی نہ رو سکے، میں اوہدے کولوں معافی منگدا۔ اے نہیں کہندا کہ جھکا سر کر، گناہاں دی معافی منگ یا کنڈ کر کے ٻہہ یا ہائے کہہ۔ تسی ٻہہ ڳئے ہو، تہاݙا وݙا احسان ہے۔ ہک ڳل صرف ذہن چ سوچنا، جس گھرانے دا تذکرہ کرݨ لڳا نا، ان دیاں دھیاں دی قبراں وی ہک جا تے نہیں۔ چاچا جی، تسی ایݙا اچا ہائے کر رہے ہو، میں تہاݙے کولوں معافی منگ کے ہک جملہ پڑھ رہیا۔ اللہ کرے میں سمجھا لواں۔ اے اس گھرانے دا تذکرہ پیا کرداں جنہاں دے گھر پتر آوݨ تے او 18، 18 سال برقعے چ پتراں نوں پالدیاں نے۔ جیڑھے نہیں ہائے کہہ سکے، ہک واری ذہن چ سوچنا، جنہاں دے پتر اتنے پردے چ پلدے ہووݨ، سوچو دھیاں کتنیاں پردے دار۔ میں منت کراں گا، مولا دے مداح خوان نے، انہاں اڳے ہتھ جوڑ کے۔ کئی ذاکر مصائب پڑھدے تذلیل کر جاندے۔ مالکا دی شان دیکھو پہلے، اسی شان بیان نہیں کر سکدے۔ مالک مصائب دی معرفت عطا کرے۔ چپ بندے واسطے ڳل کرݨ لڳا، خاموشی نال سݨ لو گے تے میری مہربانی۔ اتھے ہی ٻاہر اسے ہی محلے چ تہاݙے، اسے چونک چ کسے دے دھی دے پیو نوں کوئی ماردا ہووے، او دھی چادر بچائے گی یا پیو بچائے گی؟ جیڑھے سمجھ ڳئے ہو، تہاݙے کولوں معافی منگ، ہک جملہ، تہاݙی اکھاں وضو کر ڳئیاں نے۔ اس توں وݙی قبولیت ہو نہیں سکدی۔ میں مداح خواناں کولوں تہاݙے واسطے پڑھے۔ مینوں بڑے ڈھیر لوگ آ کے نا آہندے نے، یار کامران بھائی دعا کرنا، ساݙا پیو قید ہے۔ مہربانی جی، انہوں رہائی مل جائے۔ بھائی جان معافی منگ کے پڑھاں۔ کئی آہندے نے، یار دعا کرنا، ساݙا بھرا قید ہے، انہوں رہائی مل جائے۔ تہاݙا پتھر دا دل نہیں ہے۔ میں جملہ پڑھ رہیا، معافی منگ کے پڑھ رہیا۔ کوئی آ کے آہندے نے، بھائی دعا کرنا، ساݙا چاچا قید ہے۔ کوئی آہندے، دعا کرنا بھائی، ساݙا ماما قید ہے۔ مر جاواں جملہ نہ پڑھاں، کدی مینوں کسے نہیں آ کے آکھیا، یار دعا منگنا، میری دھی قید ہے۔ بندیاں سوکھا سݨیا، میں سوکھا پڑھیا۔ میں اس سال کربلا چ ہو کے آیا، میں دعا منگنا، ڈھیر سندھ دے بندے ملن۔ مالک جیڑھے نہیں رو سکے، مالک تہانوں اس سال لے کے جائے۔ جیڑھے رو رہے ہو، یقیناً، یقیناً بی بی تہانوں بلاوے۔ میں سفر عشق دو واری کر چکیا۔ قبلہ، مولا دے مداح خوان جتنے بیٹھے ہیں، میں انہاں اڳے منت کرنا، کوشش کر کے نا شام جایا کرو۔ سائیاں دے جتنے مداح خوان، انہاں دا حق بݨدا ہے شام سجدہ دیو جا کے، کیونکہ حسین دی پہلی ذاکرہ شام ہے۔ اس بی بی تے سجدہ دے کے آؤ تسی، مالک تہانوں لے کے جائے، تہانوں لے کے جائے۔ جے اچی کوکاں مار کے رو رہے ہو، میں تہاݙی ڳل ویکھ کے کھا رہیا۔ امام حسین تہانوں فرمائے گا، میں حسین دے کوئی غم نہ دے، میں شاید چھڈ دیندا، لیکن تہاݙے واسطے ڳل پڑھ رہیا۔ نجف توں کربلا پیدل جاندے نے بندے اربعین تے۔ میں دو واری تہاݙی دعا دے صدقے کر آیا، میری اوقات نہیں ہے، لیکن تہاݙے مومنین دے صدقے دو واری کر آیا۔ جس ویلے پہلی واری ڳیا، میرے نال مولا دے مداح خوان، نال ہک سید ہن، نال ہک چھوٹا بھرا میرا۔ جس ویلے اسی سفر عشق شروع کیتا نا، بھوک لڳݨ توں پہلے کھاݨا مل جاندا سی۔ اندروں جیڑھے کہے ہو میری تائید کرنا، اندروں جیڑھی خواہش کیتی نا بابا جی، کھاݨا سامݨے آ ڳیا۔ تہاݙے کولوں معافی منگ کے پڑھنا، پیاس لڳی تے پتہ نہیں کتھوں چھوٹیاں چھوٹیاں بچیاں کالے برقعے کر کے ٹھنڈا پاݨی لے کے آ کے حسین دا واسطہ دے کے آہدین، پاݨی پی لو۔ بابا جی اپݨی مرضی نال آرام کردے ہن، تھک جاندے ہن۔ رات ہوندی تے سفر کردے ہن، ݙینہہ نوں آرام کردے ہن، دھپ آئی۔ تہاݙے کولوں معافی منگ کے پڑھاں، تہاݙے آنسواں دی قسم، مالک بیٹیاں دے نصیب نے، کوئی کتنے بندے نوں سمجھ آئے۔ جس ویلے کربلا رہ ڳئے نا 30 یا 25 کلومیٹر، چاچا جی زیادہ نہیں، 25 یا 30 کلومیٹر، میں اپݨی ڳل ݙس رہیا، جھوٹ ٻولاں، ممبر تے کھلو کے قسم چا رہیا، علی ولی اللہ دی قسم، بی بی میری شفاعت نہ کرن، اتنی ہمت نہیں ہے کہ میں ہک قدم چا لاں۔ میں سید دے اڳے، ذاکر دے اڳے ہتھ جوڑ کے کہیا، یار میں مر جاواں گا، ہݨ میں قدم نہیں چا سکدا، مینوں کوئی سواری دا انتظام کر ݙیو، میں کربلا چلا جاواں۔ بابا جی دوویں ٻہہ کے رووݨ لڳ ڳئے۔ میں ہتھ جوڑ کے آکھیا، یار شاید میرے کول کوئی غلطی ہوئی ہے۔ انہاں کہیا، نہیں کامران، تھک جاݨا انسانی فطرت ہے، مگر توں اوتھے تھکیں جتھے بھیݨاں بھرا دے قاتلاں دے نال ٹردیاں ہن۔ کدی اکبر دا قاتل اڳوں ہس کے لنگھدا ہے، کدی عباس دا قاتل طعنے مار کے آہدا ہے، ہݨ بلا اونوں جیندے آسرے تے مدینہ چھوڑ۔ تہاݙے ہائے دی قسم ہے مالک، سوائے غم حسین دے کوئی غم نہ دے۔ بابا جی، اس سال میں پتہ نہیں زندگی ہووے نہ ہووے، مولا مینوں دھیاں دے نال بلا۔ بادشاہ نے مینوں دھیاں دے نال بلایا۔ میں محسوس کرنا چاہندا سی، میں خود تکلیف برداشت کیتی ہے، میں دھیاں دے نال کیویں برداشت کراں گا؟ 5 کلومیٹر نہیں چلی میری دھی چھوٹی، 4 سال، 5 کلومیٹر نہیں چلی۔ مینوں ایک چیخی کے آہدی، بابا میں تھک ڳئی۔ جس ویلے میری دھی نے آکھیا میں تھک ڳئی، بابا جی اس ویلے میں رویا تے رو کے بادشاہ حسین نوں سجدہ کر کے سلام کیتا، سلام مولا، کربلا توں لے کے شام تک جس بے غیرت دا دل کردا ہا، حسین دی 4 سال دی دھی نوں والاں توں چیندا ہا۔ ایسا اجر رسالت ݙیندا ہئی جو سائیں دا متھا جا کے کربلا دی ریت تے لڳیا۔ صدقے جاواں بابا جی، چھوٹے ٻچے آنسواں نال روندے پئے نے یار، انہاں نوں معرفت ہے تے رو رہے نے۔ جیڑھے چپ ہو، تہانوں ݙساں، میں معافی منگاں جنہاں نوں روݨا نہیں آیا۔ قبلہ میں تہاݙے واسطے دعا منگاں، ذاکرین واسطے، بانیان واسطے، خصوصاً جیڑھے لوگ اتھے ٻیٹھے نے، اے ہتھ جوڑ کے دعا منگ رہے ہیں۔ اتھوں پیدل تسی جاؤ نا، صرف روہڑی، پیدل روہڑی جائے بندہ تے او تکلیف محسوس کرے۔ یقیناً ایتکی چہلم تے تسی لوگ کئی جگہ تے چل کے امام بارگاہ تے امام بارگاہ تک ڳئے ہوگے، تھکاوٹ محسوس کیتی ہوئے گی۔ ڳل سمجھ آ ڳئی؟ اس توں وݙا مصائب ہے نہیں۔ 1652 میل دا سفر کر کے 9 گھنٹے دربار چ کھلوتیاں رہیاں۔ 4 سال دی حسین دی دھی بھرا دے سامݨے آ کے ہتھ جوڑ کے آہدی ہے، سجاد بھرا، ہݨ تھک پئی آں، او نروار نوں کتنی دیر اے، پچھ شمر کولوں میں ٻہہ ونڄاں۔ میݙے درد کریندے نے۔ او سجاد، مینوں گھوڑیاں دے نال بھڄیندے رہے۔ ہتھ نہ جوڑو بابا جی، تسی ہتھ جوڑ تے مینوں کربلا دا ایک منظر یاد آ جاندا ہے۔ 4 سال دی بتول پیو دے قاتل دے اڳے ہتھ جوڑ کے، نہ مار، ساݙا پردیس چ کوئی نہیں رہ ڳیا۔ اگر تسی بار بار آ ڳئے ہو تے ایک وین پڑھ ݙینا، جنہیں معافی ݙے سکدے ہو، دل دکھے تے معاف کر ݙینا۔ بے غیرت شمر انگل تے خنجر گھماندا ہے، پتھر تے ماردا ہے۔ اس پہلی ضرب ماری ہے، 4 سال دی بتول ہتھ جوڑ کے آہدی، نہ مار، ساݙا پردیس چ کوئی نہیں رہ ڳیا۔ اے دوسری ضرب ماری ہے، سائیں روک کے آہدی ہے، جے نہیں رکدا توں اے ظالم، تیݙی منت کریندی آں، تیݙی وی کوئی دھی ہوسی، میں مظلوم۔ اکيون صاف ڪري آل محمد جي درود.